দেশতে ফরিতাইবি জিন্দেগানি বিদেশে কেন ফেলাই দিবি জিন্দেগানি বিসমিল্লাহির রহমানির রহিম। Selamun aleyküm. Bugün Bangladeş'te Halit bin Dönük insani yazgın hareketi olarak yemek degitim adliyeti gerçekleştiriyoruz. Allah kabul etsin. Maşallah, cezakallah, şükran Türkiye. Teşekkür ederim. Selamun aleyküm ve rahmetullah. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم صدق الله العظيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم آمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم آمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم آمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم آمين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم آمين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم آمين. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم آمين. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم آمين. اللهم أنت السلام ومنك السلام تبارك يا ذا الجلال والإكرام. اللهم آمين. اللهم أجرني من النار. اللهم أجرني من النار اللهم آمين. بجود سبحانك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم آمين. آمين برحمتك يا أرحم الراحمين. দেশতে ফরিতাইবি জিন্দেগানি বিদেশে কেন ফেলাই দিবি জিন্দেগানি বিদেশে কেন